البعض من تقول له رزق يشمر باله وين؟ دائما للفلوس. لا، الرزق زوجة صالحة، سترك، ما تخلي عرضك مكشوف للناس. الرزق هو أخ يصير حزام ظهرك. الرزق صديق ينصحك إذا احتجت النصيحة. الرزق من أبوك فوق رأسك يطب للبيت وتسمع هذا الصوت الجميل، تشعر بهذه الحماية، تحس بهاي الخيمة الأبوية تشعر بيها. الرزق وجود أمك، هذا الحنان اللي والله ما يثمن أبدا، ما يثمن ولا يستبدل بنعيم الأرض وجواهرها. رزق مو دائما فلوس.